باریش سسی. باریش، چک اوسته، باریش سسینی. لینکی چک اوسته. لینکی چک، هه، لینکی چک اوسته. ائله بیر گونه داریخیرسان. تاریخچیلر اردبیل شهرینین قدیم آدینی، شهرینین میرزا علی‌اکبر صابری‌نین چوخ شعری. میرزا علی‌اکبر صابری. میرزا علی‌اکبر صابری‌نین. صابری. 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 میرزا علی‌اکبر صابری چوخ شعرلرینی ایراندا فارس دیلینه، طبیعی، فارس دیلینه. ایراندا. ایراندا. فارس دیلینه ترجمه. شئی، چیغیرما کی، انرژی وئریر. باریش سسی‌نین «یئته‌نکسیزسینیز» برنامه‌سینه خوش گلیبسیز. هه؟ سن اؤزون دئدین. اولار قاتاقدا. یوخ، اولماز، یوخ. اولار، چوخ قشنگ دئدی. کیمینن؟ کیمیندیر؟ کیمین یازمیسینیز اورادا؟ گونه. بابا، بو بیر ساده. کیمینن؟ گئت، ائو وئرمز.